कमरा बता, दरवाजा बता, खिड़की बता, आमद बता, जाना बता, पाँव को उठाना बता, अंदर जाना बता, लिबास का बदलना बता, पगड़ी बता, दाढ़ी बता, जुल्फ बता, जुल्फ की सियाई बता, दाढ़ी की बात बता, आंखों की बात बता, रुखसार की बात बता, नूर बता, अजमत बता, रिफत बता, बुलंदी बता, कदमों की आट बता, पत्थरों का बोलना बता, चांद के दो टुकड़े होना बता, जमीन पे चलना बता, अंदर से आना बता, बाहर से जाना बता, घोड़े पे बैठना बता, ऊँटनी पे बैठना बता, नीचे उतरना बता, दूध निकालना बता, दूध पीना बता, उंगली रखना बता, पानी भरना बता, खजूरें भरना बता, ईमान की बात बता, ईमान की बात बता, इस्लाम की बात बता, बचपन बताना, लड़कपन बताना, जवानी बताना, शबाब बताना, हलीमा को बताना, घोड़े पे बैठा बताना, ऊँटनी पे बैठा बताना, चलता हुआ बताना, बोलता हुआ बताना, कहता हुआ बताना, तलवार निकालता हुआ बता, तलवार चलाते हुए बता, सब बांधे हुए बता, सब बनाते हुए बता, मैदान में बता, बिस्तर में बता, खेमे में बता, मकाम में बता, महाज में बता, क़ियादत में बता, सियादत में बता, बोलता हुआ बता, खेलता हुआ बता, हंसता हुआ बता, सोता हुआ बता, जागता हुआ बता, खाता हुआ बता, पीता हुआ बता, अदाएं बता, वफाएं बता, रिफतें बता, कमाल बता, जलाल बता, निकलना बता, हुस्न के चर्चे बता, जमाल बता, जमाल के तस्करे बता, नबी के रसूल नबी की आने जाने को बता, पैगंबर के बोलने को बता, नबी की वदाओं को बता, बताना आज बैठ कर बता, कमरे में बैठ कर बता, नहीं बता सकता, कहीं से नहीं बता सकता, बताना चाहेगा तो बताना चाहेगा तो तुझे तिरमिज़ी पढ़नी पड़ेगी, अबू दाऊद पढ़नी पड़ेगी, नसाई पढ़नी पड़ेगी, शमाइल पढ़ने पड़ेंगे, बुखारी पढ़नी पड़ेगी, कुरान पढ़ना पड़ेगा, हदीस लानी पड़ेगी, अल्फाज लाने पड़ेंगे, बात लानी पड़ेगी। तो मैं तुझे कहता हूँ ले आना, खुद अपने से बयान कर, नहीं बयान कर सकता, बुखारी पढ़ेगा, मुस्लिम पढ़ेगा, तिरमिज़ी पढ़ेगा, नसाई पढ़ेगा, अबू दाऊद पढ़ेगा, ऐसे नहीं पढ़ेगा और रावी लाएगा, हाँ रावी लाएगा, सिलसिले बताएगा, निस्बतें बताएगा, तुरक बताएगा, तवातुर बताएगा, सिलसिला बताएगा, लड़ी बताएगा, रास्ता बताएगा, मंजिल बताएगा, ये सब बताता तू चला जाएगा, फिर बताएगा, बताते बताते जब रावी लाएगा तो किसको लाएगा, किसको लाएगा, शेखुल हदीस को लाएगा, शेखुल तफसीर को लाएगा, मुफक्किर को लाएगा, मुहक्किक को लाएगा, दानिश्वर को लाएगा, खतीब को लाएगा, अदीब को लाएगा, मुहक्किक को लाएगा और किसको लाएगा। वो बेबस होकर कहता है जब भी नबी की सीरत पढ़ना चाहूंगा, ज़ुल्फ़ पढ़ना चाहूंगा, लिबास पढ़ना चाहूंगा, किरदार पढ़ना चाहूंगा, गुफ्तार पढ़ना चाहूंगा, जंग पढ़ना चाहूंगा, अमल पढ़ना चाहूंगा, सजदा पढ़ना चाहूंगा, क़ियाम पढ़ना चाहूंगा, रुकू पढ़ना चाहूंगा, इबादत पढ़ना चाहूंगा, मुआहिदा पढ़ना चाहूंगा, सूरा पढ़ना चाहूंगा, जंग पढ़ना चाहूंगा, जिस्म पढ़ना चाहूंगा, वजूद पढ़ना चाहूंगा, कुरान पढ़ना चाहूंगा, तिलावत करना चाहूंगा। जब भी पढ़ना चाहूंगा तो किसी के दर पे जाना पड़ेगा, किसी के दरवाजे पे जाना पड़ेगा, किसी से पूछना पड़ेगा। मैं तुझसे पूछता हूँ तो किससे पूछेगा? शेखुल हदीस तू किससे पूछेगा? शेखुल तफसीर तू किससे पूछेगा? मुहक्किक तू किससे पूछेगा? दानिश्वर वो किससे पूछेगा? कहा जब मैं हदीस की किताबों में गोता लगाता हूँ और गोता लगाकर सवाल करता हूँ, सवाल का एक ही जवाब आता है और वो जवाब होता है साहबा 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 साहबा
نمازیں صحابہ، زکاتیں صحابہ، رکوعیں صحابہ، زکاتیں صحابہ، جہادیں صحابہ، مسائل صحابہ، زکاتیں صحابہ، جہادیں صحابہ، نعرہ تکبیر۔ نہ یہ نہیں یہ ہاں دروازہ بتا، کھڑکی بتا، آمد بتا، جانا بتا، پاؤں کو اٹھانا بتا، اندر جانا بتا، لباس کا بدلنا بتا، پگڑی بتا، داڑھی بتا، زلف بتا، زلف کی سیاہی بتا، داڑھی کی بات بتا، آنکھوں کی بات بتا، رخسار کی بات بتا، نور بتا، عظمت بتا، رفت بتا، بلندی بتا، مقام بتا، قدموں کی آٹ بتا، پتھروں کا بولنا بتا، چاند کے تو ٹکڑے ہونا بتا، زمین پہ چلنا بتا، اندر سے آنا بتا، باہر سے جانا بتا، گھوڑے پہ بیٹھنا بتا، اونٹنی پہ بیٹھنا بتا، نیچے اترنا بتا، دودھ نکالنا بتا، دودھ پینا بتا، انگلی رکھنا بتا، پانی بھرنا بتا، کھجورے بھرنا بتا، ایمان کی بات بتا، ایمان کی بات بتا، اسلام کی بات بتا، بچپن بتانا، لڑکپن بتانا، جوانی بتانا، شباب بتانا، حلیمہ کو بتانا، گھوڑے پہ بیٹھا بتانا، اونٹنی پہ بیٹھا بتانا، چلتا ہوا بتانا، بولتا ہوا بتانا، کہتا ہوا بتانا، تلوار نکالتا ہوا بتا، تلوار چلاتے ہوئے بتا، سب باندھے ہوئے بتا، سب بناتے ہوئے بتا، میدان میں بتا، بستر میں بتا، خیمے میں بتا، مقام میں بتا، محاذ میں بتا، قیادت میں بتا، سیادت میں بتا، بولتا ہوا بتا، کھلتا ہوا بتا، ہنستا ہوا بتا، سوتا ہوا بتا، جاگتا ہوا بتا، کھاتا ہوا بتا، پیتا ہوا بتا، ادائیں بتا، وفائیں بتا، رفتیں بتا، کمال بتا، جلال بتا، نکلنا بتا، حسن بتا، حسن کے چرچے بتا، جمال بتا، جمال کے تذکرے بتا، نبی کے رسول، نبی کی آنے جانے کو بتا، پیغمبر کے بولنے کو بتا، نبی کی وداؤں کو بتا، بتانا آج بیٹھ کر بتا، کمرے میں بیٹھ کر بتا، نہیں بتا سکتا، کہیں سے نہیں بتا سکتا، بتانا چاہے گا تو بتانا چاہے گا تو تجھے ترمذی پڑھنی پڑے گی، ابو داؤد پڑھنی پڑے گی، نسائی پڑھنی پڑے گی، شمائل پڑھنے پڑے گے، بخاری پڑھنی پڑے گی، قرآن پڑھنا پڑے گا، حدیث لانی پڑے گی، الفاظ لانے پڑیں گے، بات لانی پڑے گی۔ تو میں تجھے کہتا ہوں لے آنا، خود اپنے سے بیان کر، نہیں بیان کر سکتا، بخاری پڑھے گا، مسلم پڑھے گا، ترمذی پڑھے گا، نسائی پڑھے گا، ابو داؤد پڑھے گا، ایسے نہیں پڑھے گا، اور راوی لائے گا، ہاں راوی لائے گا، سلسلے بتائے گا، نسبتیں بتائے گا، طرق بتائے گا، تواتر بتائے گا، سلسلہ بتائے گا، لڑی بتائے گا، راستہ بتائے گا، منزل بتائے گا، یہ سب بتاتا تو چلا جائے گا، پھر بتائے گا، بتاتے بتاتے جب راوی لائے گا تو کس کو لائے گا، کس کو لائے گا، شیخ الحدیث کو لائے گا، شیخ التفسیر کو لائے گا، مفکر کو لائے گا، محقق کو لائے گا، دانشور کو لائے گا، خطیب کو لائے گا، ادیب کو لائے گا، محقق کو لائے گا، اور کس کو لائے گا؟ وہ بے بس ہو کر کہتا ہے جب بھی نبی کی سیرت پڑھنا چاہوں گا، ظلم پڑھنا چاہوں گا، لباس پڑھنا چاہوں گا، کردار پڑھنا چاہوں گا، گفتار پڑھنا چاہوں گا، جنگ پڑھنا چاہوں گا، عمل پڑھنا چاہوں گا، سجدہ پڑھنا چاہوں گا، قیام پڑھنا چاہوں گا، رکوع پڑھنا چاہوں گا، عبادت پڑھنا چاہوں گا، معاہدہ پڑھنا چاہوں گا، سنا پڑھنا چاہوں گا، جنگ پڑھنا چاہوں گا، جسم پڑھنا چاہوں گا، وجود پڑھنا چاہوں گا، قرآن پڑھنا چاہوں گا، تلاوت کرنا چاہوں گا۔ جب بھی پڑھنا چاہوں گا تو کسی کے در پہ جانا پڑے گا، کسی کے دروازے پہ جانا پڑے گا، کسی سے پوچھنا پڑے گا۔ میں تجھ سے پوچھتا ہوں تو کس سے پوچھے گا؟ شیخ الحدیث تو کس سے پوچھے گا؟ شیخ التفسیر تو کس سے پوچھے گا؟ محقق تو کس سے پوچھے گا؟ دانشور وہ کس سے پوچھے گا؟ کہ جب میں حدیث کی کتابوں میں غوطہ لگاتا ہوں اور غوطہ لگا کر سوال کرتا ہوں، سوال کا ایک ہی جواب آتا ہے، اور وہ جواب ہوتا ہے صحابہ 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 صحابہ
نا یہ نہیں یہ ہاں واہ صحابہ واہ